شرف مند آ ایڑ ایلمک، اسہ ضروری ءُ اعلان اس بنبو۔ دنکہ نمے سما ءِ پاکستان تون اوار اوار مچ آ دنیا کرونا وائرس نا ویل اتو جنگ کننگ ءِ۔ دا وخت آ وائرس آن بچنگ نا کل آن جوان انگا طریقہ دادے کہ نن خیال کین۔ ببو نمے منہ احتیاطی وڑ و ڈول رغامن، ہراڑان نم تینا و تینا خڑک آ ساڑی بندغ آتا رکھ ءِ کننگ کیرے۔ تینا دو تے وار وار آ صابون و دیر اٹی جوان جوان سلسا کبو اور تینا اراٹی چناتے، پیرنگ آتے ہم پہہ کبو کہ تینا دو تے سلسا کار۔ جکنگ و اچاننگ نا وخت آ تینا با و بامس ءِ ٹشو پیپر ٹی ڈکبو۔ دو ءِ دن انگا ٹائم آ با و بامس آ تخپیرے۔ استعمال مروکا ٹشو پیپر ءِ کچرا نا ڈبہ ٹی خسبو۔ میلا انگا دو تے خن، با و بامس آ اسل خلپیرے۔ کاریم آن بیدس اراغان پیشن پیشتمپبو۔ کوشش کبو کہ کس ئنا دو ءِ ہلپبو۔